اچي ويو سڀ ڊرامي جي رڪارڊنگ ڏسڻ. هاڻي مان هتي جهولا کائيندس، توهان وات پٽي ڏسندؤ انهن دوڏن سان. ٿوري دير ڏسندؤ، پوء هي ڪارو مون کي لاهي پاڻ ويهي رهندو ۽ پوء توهان سڀ پنهنجي پنهنجي گهر وڃجو. ماني کائجو پوء سمهي رهجو. توهان جي اها وائڙائپ، چريائپ هڪ ڏينهن اسان اداڪارن کي ٻوڙيندي ۽ مارائيندي. ڪجهه نه ڳالهائجو توهان، ڪجهه به نه. توهان جو ٿورو ڳالهائڻ اسان جي رڪارڊنگ خراب ڪري سگهي ٿو. ڊرامن جا سين خراب ڪرڻ جي عادت ٿي وئي آهي توهان کي. ٻوڙ هارڻ جي عادت ٿي وئي آهي. پهريان چوندا آهيو ته ڊرامن ۾ فائيٽ ڏيکاريو ۽ پوء تنقيد به ڪندا آهيو ۽ چوندا آهيو ته اهو ڊرامو بند ڪريو ڪونه ٿو وڻي. مٿي ويهي هيٺان وارن ماڻهن تي گند.